السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ سہی ٹھیک ہو، خیر خیریت تے فٹو؟ امید کرے سا سارے سجن ٹھیک تے خیر خیریت نال ہو سو۔ میں تہاڈا آر جے راکھا بنو تو سارے پاو سریکی نیٹ ورک 2 یوٹیوب چینل۔ جڑے دوست سارے چینل کو سبسکرائب کیتے بیٹھن، مہربانی جناب، شکریہ تاون کرن دا۔ نوے سجن تے نوے ویلی سارے چینل کو ضرور سبسکرائب کرے سن۔ جڑے دوست پروگرام میں حصہ گنن چاہندن، اس نال رابطہ کرے سن۔ ساڈا رابطہ نمبر 03164488515۔ میں خاص طور تے انہاں دوستاں دا شکریہ ادا کرے سا جڑے دوست ساکوں فیس بک تے سپورٹ کیتی پین، واٹس ایپ تے سارے ویڈیو لنک وغیرہ دوستاں نال شیئر کرن پین۔ مہربانی جناب، شکریہ تاون کرن دا۔ اج دے پروگرام وچ سن نال موجود ہیں جناب ایوب خان مدھرانی، جناب دبئی تو یاد کیتے بیٹھے ہیں، مہربانی جناب، شکریہ۔ اور انہاں نال ایک دوست ہیں جناب اکرم خان مدھرانی جناب اور یعقوب خان مدھرانی جناب، مہربانی جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گرن دا اور سن نال تعاون کرن دا۔ سن نال موجود ہیں جناب عبدالحمید خان ہجانہ جناب سعودی عرب تو یاد کیتے بیٹھے ہیں اور سارے پروگرام کو انجوائے کرن دے بیٹھے ہیں، مہربانی جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گرن دا اور سن نال تعاون کرن دا۔ ایک بار والا سارے پروگرام میں حصہ گیتے جناب عطا محمد خان حجانہ سعودی عرب تو، مہربان جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گینن دا اور سارے نال تعاون کرن دا۔ بیا سارے نال موجود ہیں جناب راشد خان ریڈ لوہار اور گوگنا تو سگو یاد کیتے بیٹھے ہیں، مہربان جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گینن دا اور سارے نال تعاون کرن دا۔ جناب بے ایک دوست نے سگو یاد کیتے جناب دبئی تو اویس خان نے، جناب مہربان جناب، شکریہ۔ اور انہیں ایک دوست ہیں جناب ادریس خان جناب، اے وی دبئی تو یاد کرنے بیٹھے ہیں، مہربان جناب، شکریہ۔ کچھ دوست انہیں پاکستان تو یاد کرنے بیٹھے ہیں، پرویز جمیل اور ندیم پاکستان تو یاد کرنے بیٹھے ہیں، مہربان جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گرن دا اور سارے نال تعاون کرن۔ اج پروگرام میں سارے نال موجود ہیں جناب ایوب خان جنگلانی جناب دبئی تو یاد کیتے بیٹھے ہیں، مہربان جناب، شکریہ۔ انہیں ایک دوست سے نال جناب اسحاق خان جنگلانی جناب، مہربان جناب، شکریہ۔ انہیں کچھ دوست کو یاد کیتے بیٹھے ہیں پتی زئی موزا دلانا تو جناب، مہربان جناب، شکریہ سارے پروگرام میں حصہ گنن دا اور سارے نال تعاون کرن دا۔ جناب ساڈے ایک پیارے دوست ہیں منور عباس وارانی صاحب، ای ٹائم جناب سعودی عرب بیٹھے ہیں، اتھائی اپنے دردوں کو کاغذ تے لکھ تے سارو سینڈ کرنا۔ بہت ہی خوبصورت شہر ہیں جناب، سائیکل بڑے پسند ہیں انہوں نے کلام جناب۔ منور عباس وارانی صاحب لکھتے ہیں جناب تیری مونچھ سجن بیمار کیتے، تیری مونچھ سجن بیمار کیتے، نہ سڈ لکمان میں نہیں بچدی، میں نہیں بچدی نہ سوچ میں نہ کر نقصان میں نہیں بچدی، لکھ نال نبھائے زندگی تو نہ کر ارمان میں نہیں بچدی، میں یار منور تھک پئی ہاں نہ کر احسان میں نہیں بچدی۔ واہ جناب واہ، شکریہ، مہربانی جناب۔ تیری مونج تے میلے یاد کھڑن، تیری مونج تے میلے یاد کھڑن، آ میل سہا میری مونج مکا، مت دل مونجے تو شاد تھی وے چن کھل الوا میری مونج مکا، اگے رو رو ساڈا کیا رہ گئے کچھ سوچ ذرا میری مونج مکا، مت مونج منور مار گتن من نام خدا میری مونج مکا۔ اڑی سینگی ساڈے حال نہ پچھ جڑا رول گے سا تو خان تھی دے، اڑی سینگی ساڈے حال نہ پچھ جڑا رول گے سا کو خان تھی دے، او خان تھی دے او کو غرض نہیں تو آ دے ہے جند جان تھی دے، اسا پنڑے لوگ فقیر کتا نس پھر سکدے ارمان تھی دے، اج یار منور دیکھ سکوں جگ سارا رو حیران تھی دے۔ تیری مونچ چ مکدی مک گئی ہاں، تیری مونچ چ مکدی مک گئی ہاں، کر مونچ دکاری والا تو، تیرے کھٹے پیر دھوئے سا پی دیکھ ساول داری والا تو، تیری گول تے وچ میں پاگل تھی بڑی ونگ بیکاری والا تو، تیرے یار منور نوکر تھی رس زندگی ساری والا تو۔ ماشاءاللہ، ملکم جی دوار صاحب،
سکولہ زیدہ مہمان سمجھنا وقت ونیا سوال وجھڑے ایک نا واقف دوجہ پند باہوں اے نا سخت اللہ سوال وجھڑے اللہ راسی تے پردیسی ہیں ڈس ڈھیر دعا سوال وجھڑے وس وقت دولت زار منگ دے دیدار کرا سوال وجھڑے ونج دانے مالک سن گنسی ونج دانے مالک سن گنسی بیا کہیں کو نال وکیل نہ کر یا زندگی مالک سوکھی کر یا ساگن ڈھیر ذلیل نہ کر اے ونگ بھی تیری مخلص نہیں بدنام کرے سی ونگ تیری اے ونگ بھی تیری مخلص نہیں بدنام کرے سی ونگ تیری میں کو ملن جو اسے راتی کو کئی لوگ جگے سی ونگ تیری میں چمنے ہر ایک انگ تیڈا بھائی چمن ڈے سی ونگ تیری جے رات کو تیری ونگ ڈے پئی وت کون گلے سی ونگ تیری تو حکم تکر روح نچ پوسی تو حکم تکر روح نچ پوسی جیویں نچن دا ہوندے ڈھنگ رچسی ہر تانت تندا رقص ہوسی بہبان نچسی ونگ ونگ نچسی جے رنگ آکی ہوں رنگ نچسی بے رنگ آکی بے رنگ نچسی ہمیں اس طرح آنکھ انگارے تے لو لو نچسی انگ انگ نچسی سارے ایک سرے کی دے خوبصورت شعر لکھ دے نو اوہ دے نو ساہتا ہوں اور اتنا لازم کہنی جتنا تک یار بناوان لازمی ہے اول سن دے انہیں اپنی زبان اچ کیویں بیان کی تجرا ہے زبان تے جاری نہ تیرا ہے زبان تے جاری نہ تیرا تیرے نال نبھاون لازمی ہے اے لازمی جیویں دنیا تے دی رات دا ہوڑ لازمی ہے بھر وجڑے میں بھی باج تیرے تک نال ٹراون لازمی ہے سا ہوون بنو لازم نہیں تک یار بڑاون لازمی ہے تو ہیرا ہے تو موتی ہے تو ہیرا ہے تو موتی ہے تو لوہے دی تلوار نہ بن تو سادا ہے تو سادا رہ تو بے دی گل دا ہار نہ بن تو جگ تو بنو پیارا ہے کہیں غیر دا تو سرکار نہ بن بڑ بے شک سارے سر دا سہی سارے ذہن دا سوچ وچار کل روکے ساول فون کیتے کل روکے ساول فون کیتے میرے پیار کو ڈھیر ازماوی نا ہاں مجبور بہونی میں مل سکتا ایوے دل بار موٹ بناوی نا ودگال ویسی تھی بدنام ویسو کوئی غلط قدم تو چاوی نا سارے جانی دشمن ڈھیر تھی گن میں کو آج کل ملن نہ آمین ایوب خان مدھانی صاحب سے کو یاد کی تھی بیٹھے ہیں دبئی تو جناب انہیں ایک سرے کی لوڑا بھی کٹھے نیا کہ اے لوڑا چال لازمی پڑھ سو میں کہ جناب میں نیاز مملوک پر اول سننے گا کل بوچھڑ سیندے سوئی لگ پئی کل بوچھڑ سیندے سوئی لگ پئی ہاتھ زخمی تھے میں کو تو یاد ہے نہیں پورے تھے ٹک بوچھڑ دے ترٹ دھاگا پائے میں کو تو یاد ہے بے وقت میں نے کل گوٹھے تھے آقا کر لے میں کو تو یاد ہے کرسیپ سلائی میں کیا شاکر با میں جے الوے میں کو تو یاد ہے اندھے نالی میں تمام دوستہ کو لکھیں انسائے جاستہ اگر کوئی کمی پیشی رہ گئی ہے دوستہ کو ضرور واٹس اپ تہ رائے ریسن جناب ٹھیک ہے جناب آر جرا خبروں کو ڈیسو اجازتہ ورہ آگلے پروگرام میں حاضر تھی سو اللہ حافظ